أعوذ بالله من الشيطان الرجيم. سبحان الله. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى والضحى وللآخرة خير لك من الأولى والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ووجدك ووجدك عائلا فأغنى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث صدق الله العظيم. سبحان الله. الله عليه يا مرحبا يا كملي
پیارے میلے آئے نے بن رحمت رب دی دنیا تے بن رحمت رب دی دنیا تے آقا تشریف لے آئے آمد مصطفیٰ مرحبا مرحبا آمد مصطفیٰ مرحبا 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 آمد مصطفیٰ آیا کملی بالا سبحان اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ مل کر پڑھیے صلی اللہ علیک یا رسول رسول اللہ وسلم علیک یا
Madina, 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 Mad
دنیا تے ہوا کئی
Mehfil
وسلم عليك يا حبيب الله Salam alayka ya
نہ ہوتا تیرا جمال ہی جو نہ ہوتا تیرا جمال ہی تو جہاں تھا غاب و خیال ہی صلو علیہ و آلہ صلو علیہ و آلہ جو نہ ہوتا تیرا جمال ہی تو جہاں تھا غاب و خیال ہی صلو علیہ و صلو علیہ و آلہ مہر میں تیری روشنی ہوئی خط میں تجھ پہ پیغمبری ہوئی خط میں تجھ پہ پیغمبری نہیں تجھ سا صلی اللہ علیہ وسلم
sallallahu alayka ya rasulullah wa sallam alayka ya habibullah madine ko ja madine ka aaka do alam ke maula madine ka aaka do alam ke maula tere paas aaya aur sunaye ye jee chahta hai sunaye aur sunaye ye jee chahta hai madine ko jaaye jahan पहुंच जा